ويا. امام الانبياء نبي سائين کي 13 سال ٿي ويا. منهنجا سهڻا، اسان توهان جي زندگي ته 30، 40، 50، 60، 70 سال الا ماشاءالله ڪو صدي تي هوندو. اسان کان اڳ ۾ به جهان هلي پيو، وري وينداسين به بعد ۾ رب کي جيتري وقت جهان هلائڻو آهي هلائيندو. پوء منهنجا سهڻا، ٿوري مختصر ٽائيم ۾ ڪنهن کي ايذاء نه، سڀني سان محبت اختيار ڪر، ڌاڙو نه هڻ، چوري نه ڪر، قرآن جو حياء ڪر، ادب احترام ڪر، مسلمان زنا کان پاڻ کي بچاء، چوري کان بچاء، ڌاڙي کان بچاء، جيڪو الله حڪم ڪيو ٿي نماز پڙھ، روزا رک، زڪوات ڏي، غريبن سان همدردي ڪر، يتيمن جو خيال ڪر، مسڪينن جو خيال ڪر، عالمن جي عزت ڪر، مدرسن جي خدمت ڪر، طالبن جي خدمت ڪر، ديندار ٿي زندگي گذار، اکي ٻوٽيندو ويندين قبر بهشت جو باغ بڻيو بيٺو هوندي. سبحان الله. پر جيڪڏهن نه گندا ڪم ڪنداسين جي پاڻ کي دلير سمجهون ٿا پيا ته الله جو قرآن ٿو فرمائي او منهنجا محبوب اهو تنهنجو امتي جو دنيا ۾ چوري ڪندو هو، ڌاڙا هڻندو هو، ظلم ڪندو هو، ماڻهن کي ڏکائيندو هو، پاڻ کي دلير سمجهندو هو، مان وڏو دلير آهيان، مان وڏو بهادر آهيان، منهنجو نالو ٿيندو. او منهنجا محبوب قيامت جي ميدان ۾ اهو تنهنجو امتي سامهون جڏهن جهنم کي ڏسندو، تڪاد تميز من الغيظ، جهنم جوش ۾ ڦاڙيندو پيو، رڙيون ڪندو دانهن ڪندي. الله جو قرآن ٿو فرمائي، لها شهيق وهي تفور، انهي جهنم ۾ رڙيون ڪندا گڏهن وانگر هينگا ماڻهو ڪندا. الله جو قرآن ٿو فرمائي، محبوب سامهون جڏهن جهنم کي ڏسندو، اهو تنهنجو امتي اهڙو ڀاڙي ٿي پوندو، بزدل ٿي پوندو، رڙيون ڪري چوندو، الله جو قرآن ٿو فرمائي، يود المجرم لو يفتدي من عذاب يومئذ ببنيه وصاحبته واخيه وفصيلته التي تؤويه ومن في الارض جميعا ثم ينجيه، چوندو منهنجا الله مهرباني ڪر مون کي ڪهڙي خبر جهنم هن صورت ۾ هوندو مان جهنم نه سهي سگهندومانء منهنجا رب هي منهنجي اولاد ٿي هي منهنجا پٽ ٿي منهنجا نياڻيون ٿي منهنجا الله مان دنيا ۾ ڏکن جا انبار هوندا پاڻ سهندو هوم هن ٻچڙن کي ڏک نه ڏيندو هوم پيارا هوندا پر منهنجا الله اڄ مون کي مهرباني ڪر هن جهنم کان بچاء منهنجي اولاد کي جهنم ۾ سٽ. با قرآن ته قرآن يود المجرم لو يفتدي من عذاب يومئذ ببنيه بنيه چئبو آهي اولاد کي پٽن کي ها منهنجا الله مهرباني مون سان ڪري منهنجا ٻچڙا پٽ اڇل مان کي بچاء. الله فرمائي ٿو محبوب نه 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 اهو تنهنجو امتي جيڪو دنيا ۾ گناهه ڪري فخر محسوس ڪندو هو، وياج جا ڪاروبار ڪري شرابا پيندو وتي، ظلم ڪندو وتي، ماڻهن کي ايذائيندو وتي، پرائي حق کائيندو وتي، دلير ٿو سمجهي منهنجا محبوب اڃا هيئن به چوندو وصاحبته او منهنجا الله! جيڪڏهن اولاد مون چاڙهو نه ٿو چڙهي، هي منهنجي گهر واري آ، جنهن زندگي ۾ منهنجا ڪپڙا ڌوتا، جنهن منهنجون مانيون پچايون، جنهن منهنجا بسترا وڇايا، جنهن منهنجي اولاد جو خيال ڪيو آ، جيڪو منهنجي گهر جو سينگار هو. منهنجا رب! منهنجي دل ڪاٿي چوي ته منهنجي گهر واري جهنم ۾ سڙي، پر چونڪه مان جهنم نه سهي سگهندومانء، منهنجا الله! منهنجي اولاد کي به اڇل، منهنجي گهر واري کي به اڇل، پر مون کي جهنم کان بچاء. الله فرمائي ٿو، محبوب نه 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 نه، اڃا ايڏو ڦاڙي ٿي پوندو، رڙيون ڪري چوندو، واهه منهنجا الله، جيڪڏهن گهر واري مون به چاڙهو نه ٿو چڙهي، هي ڀاء بيٺو ٿي، هن ڀائرن کي اڇل، پر مون کي بچاء. الله فرمائي ٿو، محبوب نه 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 نه، اهو جيڪو دنيا ۾ مغروري ۾، تڪبر ۾، غرور ۾، ڏاٽو مٿي ڪري گهمندو هو، چوندو هو، سڀ ڪجهه مان آهيان، هاڻي ايڏو ڀاڙي ٿي پوندو، چوندو، منهنجا الله، اولاد مون چاڙهو نه ٿو.